افطاري ڪبي آ، بسم الله ڪري ڪا ڪتل کاڌي، ڪو پاڻيء جو ڍڪ پيتو، اچي جو وتو اٿئي سمبوسن کي ته بيک ڪڍي ڇڏين. سمبوسا، پڪوڙا، مٺو به اتي، گدرو به اتي، هنداڻو به اتي. هوڏي ڏس، هوڙي جي همت ٿئي موئي جي، ڏس ته سهي. ائين کائبو آ، جي تون ٿو کائين. ٻيو ڪيئن کائبو آ؟ ٻيو ڪيئن؟ ڳالهائي نٿو سگهي، ڳالهائي نٿو سگهي، ڳيتا ٿو ڏي. باهه لڳيس ڪائين. اهو ملڪ روز ٺاهيو اٿئي نه، اهو به مون کي پيار. چار گلاس ته پيتئي، اڃا ڇا تون ملڪ روز پيئندين؟ چار گلاس اهي پيتئي، بوتلان پي وئين ٻه، اڃا ڇا ڪيائين؟ اڃا چاٽ رهيل آ ۽ جيڪو آ سو ڏهي بڙا اهي رهيل آهن، اڃا ته کائبو نه. ڏيڏري وانگر ڦاٽي مرندين ڇا؟ ڪاٿو آ معنيٰ هتي ڏهي بڙا ۽ چاٽ اڃا. هي پيٽ آهي، الله ڏنو آ پيٽ. مان ڏئي ڇڏي غريبن کي، پاڙي ۾ موڪليم. ائين نه ڪر، غريبن کي ڏئي ڇڏ، باقي مان ڇا کائيندس؟ تون ڳيتان ٿو ڏئين، اڃا کائيندين؟ ڏنئي ڇا، بس پنج اٺ سمبوسا هئا، چار پنج رول هيا ۽ جيڪا سو ٿوري ماني هئي، ٻيو ڇا هيو؟ چار پنج رول، چار سمبوسا، ٻه ڊڳڙيون هون، هنداڻو هو، گدرو هو، چار ڪيلا ها، ڪاڏي ويا؟ سڀ هڙپ ڪري وئين نه؟ ته اهو ته ٿوري اسان فروٽ چاٽ ڪري کاڌي سي نه. ها، اڃا فروٽ چاٽ ڪري کاڌي ٿي. هر شيء کي چٽي وئين، هاڻي بيٺو هج، رات جو وقت اينا پيئندو ته هيء دوا کپي، هوء دوا کپي. روزن جو ڀلارو مهينو آ، ها ڀلارو مهينو آ، پيٽ جي صفائي ڪرڻ جي لاء ته پيٽ جي صفائي ٿي وڃي. هنن پيٽ کي ڪري ڇڏيو آ گدام، لڪڙ، پٿر، هضم، اتي ئي گدرو، اتي ئي پڪوڙو، اتي ئي ٿڌي شيء، اتي ئي گرم شيء، اتي ئي مٺو، اتي ئي ڪوڙو. ڇا باهه لڳي اٿو، ڏري ٿو پيو. حالت ته ڏس، هيترو فروٽ کائي ويو، هيترو فروٽ کائي ويو، خدا جو قسم آ، ائين ماڪڙ لٿي آ ڄڻ ماڪڙ، ماڪڙ ڀيڻا روزو ائين رکبو آ، جيئن توهان ٿا رکو اڄڪلهه جا ماڻهو، ائين روزو رکبو آ. چاٽ ٿو طلب، اڃا کائي ٿو، اڃا گهرجي ٿو. ڦاٽي مرندين ڏيڏري وانگر، ڦاٽي، ها.